مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔ سلام علیکم گلیں چاروک و اشکنوکاں۔ چو مدامی وڑا مرچی ما وتی دیوان ءِ تہا یک انچیں شخصیتے دعوت داتا کہ آئی نزیکی گوں سماجی کاران ایں۔ آ یک جوانیں ازمکارے، یک شریں شاعرے، یک شریں سازندہ ئے۔ جی ہو، آ واجہ ایں، واجہ ملا لیاقت ولی۔ ملا جان، ما ترا وتی مرچیگیں نیاد ءِ تہا وش اتک کنیں۔ وش نام بات ئے۔ سلامت بات ئے۔ شما ملا لیاقت ءَ وت زانت و پجا کارئے۔ بلے پدا ہم ما گوں ملا لیاقت ءَ دزبندی کنیں کہ تو وتی مختصر پجارے بکن پہ مئے چاروکانی واستا۔ سلامت بات ئے، فضل حیات، اللہ شمارا سلامت بکن کہ تو مارا لوٹائینتا وتی پروگرام ءَ، تئی منتواریں۔ سلامت بات ئے۔ اور چون اش کہ منی یک کسانی پجارے کہ من چون پیدا بیتگاں، بزاں کہ مند ءَ، ضلع کیچ ءَ گوں۔ ہاں۔ ہمگرنچ ایں۔ اور منی والد صاحب نام ہے جیئند، جیئند جلال۔ جی۔ کہ آ یک نامی سروزی بیتگ ہم۔ جی۔ اور چو کہ منی مستریں برات ءِ گوشگ ءَ منی پیدائش 1977 ءَ۔ 1977۔ جی۔ منی ہوں 1977، من گڑا من تو ہم عمر۔ جی، ملا جان، تو مارا اے گوشت کنے کہ تئی علم و زانت چنچو کہ تو چنچو ونتا؟ منی تقریباً علم زیادہ نہیں، جی۔ بلے چوش کہ من بزاں کہ 10 کلاس وانتا، میٹرک پاس کتا اور 1996 ءَ ما فارغ بیتا۔ فارغ بیتا، جی۔ جی ہو۔ اچھا ملا جان، تو یک شریں و مہروانیں انسانی ابید، یک شریں سازندہ ہم ہستے۔ تو یک وہدے تامرانی توکا ازمکاری ہم کتا و تو منی حالا شاعری ہم کتا۔ بلے ما ہنی گندگائیں کہ تو گیشتر وہد انسانی خدمتاں کنگا ئے و دینداری نیمگا گیشتر روگا ئے۔ تو سازندہی، ازمکاری، شاعری، اے پرچا یلہ داتاں؟ سبب؟ چونا گپ شیں کہ مرچیگیں یہ جہد کہ بیگیں خدمت۔ جی۔ اور ما ہمے سرپد باں کہ یہ مئے وہد ءِ تقاضہ ایں۔ جی۔ قوم ءِ بزگی، قوم ءِ لاچاری، قوم ءِ ہما در پہ دری۔ جی۔ اور ما گوں انچیں قومی ءَ بندوکیں، انچیں جاگی ءَ بندوکیں کہ اود ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ نیست، جی، بالکل۔ اور ساز بہ بی یا کہ شاعری بہ بی، بہرحال یہ منی مقصد نہ بیتگ چونا۔ جی۔ ٹھیک ہے نا، یہ منی شوق بیتگ۔ شوق بیتگ، شوقی بنیاد وقت ہما ماحول جوڑ بیتا وقتا۔ ہاں۔ ہمیں ماحول بیتا، ہمیں ماحول توکا ما وترا کمو چکاستا، چکاستا۔ ساز بابتا۔ ہاں۔ اور شاعری بابتا۔ جی۔ بہرحال، منی مقصد ہچ وڑا نہ بیتگ۔ یہ نہ بیتگ، جی۔ جی ہاں۔ شر، ترا گیشتر کجام چیزاں تاہیر داتا؟ تو ازمکاری کتا، شاعری کتا، یا کہ میوزک پڑا کار کتا، یا کہ موجودہ وہدا کہ تو غریب و فقیری نادرانی خدمتا کنگا، کجام چیز ترا گیشتر تاہیر داں؟ گپ شیں کہ چوناہا اگاں مردم بچاری، ہاں۔ اگاں ما دین بابتا گپ بجنے، دین تمام یک سکونے۔ جی۔ ٹھیک ہے نا؟ کہ اگاں ما دینداری، ما نماز کنگا، یا کہ ما وتی ہما احکاماتاں ادا کنگا، یا کہ ما وتی نبی طریقانی مطابق زندگی کنگا، یہ ہم یک زندگی ہے۔ جی۔ اگاں ما بیائیں پدا خدمت نیمگا، انسانیت ہے گا، انسانیت ہم چہ مئے دینا درتکا۔ جی، بالکل۔ مثال کے طور پر ما یک مسلمانی ہاں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ما مسلمانی ہاں، منی دین اسلام ہے۔ ہاں۔ منی دین منا انسانیت درسا داں۔ جی، بالکل۔ کہ تو یہ کارا بکن، ہاں۔ تہنا نماز، روچگ و مطلب حج و زکات نہ، بلکہ ترا یہ تمامیں یک دین ہمیں شاخاں۔ جی۔ کلمہ تقاضے ہاں۔ جی۔ تو یہ بابتا ما فی الحال یہ خدمت کو آواریں۔ ہاں۔ تو یہ خدمتا احساس ویلفیئر آرگنائزیشن کہ ہستیں، ہمائی نیمگا چی کنگا ہے۔ جی، بالکل۔ تو مارا یہ گوشت کنے کہ احساس ویلفیئر آرگنائزیشن نے تہا تئی عہدہ چی، کجام عہدہ سر تو کارا ہے؟ بہرحال، منی جند بحیثیت انسانیت، بحیثیت یک کسانی کارکن، تو من گوشت کنے۔ ہاں۔ اور عہدہ بس ہما نام آ کہ بحیثیت کارمستر۔ کارمستر۔ تو من گوشت کنے کہ یہ ساتھ ہاں۔ ما بزاں کہ احساس کارمستر۔ کارمستر۔ جی۔ اچھا، تو مارا کم کہ احساس ویلفیئر آرگنائزیشن بارہ کم کہ سرپدی بدے کہ اے ادارہ کہ شما جوڑ کتا، ایشی کار چی آں؟ شما چے کنگ لوٹ ئے ایشی تہا؟ ایشی ایش انت کہ مئے ہما بنیادی کہ مئے کار بیتا، ہما فکر بیتا یا کہ مئے ہما لوٹ بیتا کہ کہ ما وتی علاقہ ءِ ہما بزگیں بیمار کہ استاں، ہما نادراہ استاں، جی ہو۔ کہ مئے ٹارگٹ گیشتر ہمے چیز بیتگاں۔ ہو۔ اور فی الحال ما گیشتر فوکس ہمے چیزا کنگا ایں ہو۔ کہ مئے علاقہ توکا چونا گیشتر مسئلہ شیں کس اودا شدیگ نہ ایں۔ ہو، جی۔ ٹھیک ہے نا، اودا شد ءِ مسئلہ انچو نہ ایں، چو کہ مئے کرا بیماری ہے، چو کہ اودا ہاسپٹل نیستاں اور آ سہولت نیستاں۔ اچھا۔ اور یک مردمے بے روزگار ایں، یک مردمے خاص کر مئے ملکاں توکا منشیات تو اگاں بزیرے۔ ہاں، بالکل۔ یک مردمے بے روزگار ایں، پدا آیا لوگ توکا ہما کہ ہما وکیل ایں، سربراہ ایں، آ پدا نشے آماچ ایں، پدا ہما لوگ توکا یک نادراہی بہ بی، ہاں۔ من ہیالاں نادراہ علاج کنگ درستاں چہ بہتر ایں۔ ہاں، بالکل۔ تو یہ بابتا ما گیشتر کوشش کنگیں کہ ما نادراہانی سرا، بیمارانی سرا کار بکنیں۔ مطلب شی کہ شما ہما نادراہ آہانی علاج کنگ کہ آ تنگ دستاں، بالکل۔ آ وتی علاج وت کت نہ کناں۔ کت نہ کناں۔ جی ہو۔ شر، شمئے اے ادارہ کہ ہستیں احساس ویلفیئر آرگنائزیشن، شمارا سرکاری ادارہ ءِ نیمگا یا کہ دگہ ڈنی ادارہ ءِ نیمگا چوشیں کمک و مدد رسگا؟ دنیگا تک کہ تقریباً ما 2019 تو بغیر، ہاں۔ مرچیگا تک نہ کہ سرکار نیمگا مارا چوشیں فنڈے سر بیتا اور نہ کہ دگہ سرکار یک نمائندے گوں ما رابطہ کتا، مطلب نزدیکی کتا کہ بھئی ما شمئے یک فنڈے جاری کنیں۔ ہاں۔ یک کہ ما شمارا چہ کمک دیں کہ شمئے ادارہ مضبوط تر بہ بی، ہاں۔ شما دیما شریں وڑے کار کت بکنے۔ ہاں۔ مئے سرمایہ، مئے کمکار، مئے وتی ہمے بلوچ راج ایں۔ ہاں۔ کہ مطلب ملک یا در ملک بہ بی۔ ہاں۔ تو یہ بابتا مئے بزاں کہ ما یک انچیں جہدی دیما آورتا۔ ہاں۔ قوم ءِ کہ مئے قوم شریں وڑے ءَ۔ ہاں۔ چاہے مئے قوم ءِ دوئیں طبقہ بہ باں، مطلب اش کہ اگاں زالبول بہ باں، ہاں۔ یا کہ مئے قوم ءِ مردین آدم بہ باں، یا کہ جوان بہ باں، کماش بہ باں۔ جی ہاں۔ تو ما ہمے سرپد باں کہ مارا شریں وڑے ءَ تعاون کنگا، منی ہیالا مارا یہ سرکار ءِ کمکانی ہچ ضرورت نہیں کہ ما یہ کار ءَ فی الحال کنگا ایں۔ کنگا۔ اے گوشگ ءِ مطلب اش کہ شما ہما چندہ ءِ حساب ءَ وتی کار ءَ بالکل، بالکل۔ دیما برگا۔ الحمدللہ۔ یک بیمارے یک شما کرا کہ شما یک اعلانے کنے، ہمے وڑ بالکل، مئے قوم ماشاءاللہ مارا شریں وڑے کمک کنگا ایں۔ ہاں۔ اور مئے ہما مریض یہ بیمار ہستاں کہ آہانی ہما لوٹ مطابقا، تو ہماہانی کمک مطابقا ما الحمدللہ جہد کنگا ایں۔ ہاں۔ اگاں مئے سرکار مارا شریں کمک دات کن، گڑا مارا یک ادارے دگہ جوڑ بکن۔ ہاں۔ چو کہ دگہ ہاسپٹل جوڑ بکن۔ ہاں۔ جو کہ کینسر ہاسپٹل بہ باں یا کہ گردے ہاسپٹل بہ باں۔ آسراتی بداں۔ آسراتی بداں اور کراچی توکا، مطلب مکران مردم کراچی ءَ بدے چنچو اذیت بی۔ ہاں، بالکل۔ تو باید وڑ ہمے اذیتاں کم کنگ وجہ چہ مئے سرکار، مئے گورنمنٹ انچی کار بکن۔ ہاں۔ باقی یہ 5 و 10 ہزار کہ ما وت کمک کنگا ایں، منی حالا شی چویں حیثیت نداری۔ بالکل۔ ہاں۔ شر، ترا چنچو وہد ایں کہ تو احساس ویلفیئر آرگنائزیشن تہا کار آئے و اے وہد شما تقریباً چنچو غریب و بزگریں نادراہانی علاج کتا؟ مارا تقریباً ما جہد مطابق اگاں ما بچاریں کہ ما 2019 چہ گوں ہمے خدمتا ہوار ایں۔ ہاں۔ اور باقی احساس تا تقریباً یہ 2 سال سرجم بیگا ایں۔ ہاں۔ اور اگاں ما بچاریں کہ ہر ہما نادراہ کہ ما کمک کتگاں یا کہ ما آہانی ویڈیو کلپ جوڑ کتگاں، ہاں۔ یا کہ آہانی کسانی یک مزنی کجام وڑیں کسانی پرشت پروشی بیتگ علاج بگوشے۔ ہاں۔ تقریباً ما گوشیں کہ ہما 400 یا 500 تو بغیر، ہاں۔ یہ 2-3 سال درمیان ءَ، ہاں۔ کمک کتگ و وتی گنجائش ءَ علاج ہم کتگ۔ کتگ، جی۔ اچھا، شمئے ادارہ کہ ہستیں احساس ویلفیئر آرگنائزیشن، آئی تہا کجام کجام آسراتی ہستاں؟ چونکہ منی گوشگ مطلب شیں، شمارا ایمبولینس ہا، گاڑی یا کہ مکتب، مکتب مطلب آفیس، کارگس۔ جی۔ مئے کرا الحمدللہ تقریباً دو ایمبولینس مارا ہستاں۔ جی۔ ہائی روف شکلا۔ ہاں۔ اور یہ ہمیں بحرین مئے ورنا اور سنگت مئے برات ملا ماجد صاحب نیمگا۔ جی۔ یکے ہمائی نیمگا چہ مارا بزاں کہ گفٹ کنگ بیتا، تحفہ دیگ بیتا۔ ایمبولینس۔ ایمبولینس، جی۔ جی۔ اور دومی ہم یک ادارے بحرین ہے۔ ہاں۔ وصال خیر۔ مملکت البحرین۔ جی۔ چہ ہمائی نیمگا ملا ماجد مطلب چہ ذریعہ مارا سر بیتگ۔ ہاں۔ دومی شیں کہ مارا مئے آفیس ہستیں تربتا، کیچ توکا ایں، ہاں۔ یا کہ مئے ہیڈ آفیس ہمودا ایں۔ ہاں۔ اور کراچی توکا نیول کالونی ءَ ما یک لوگے زرتا۔ ہاں۔ مطلب یعنی کہ ملکیہ نہ، ہاں۔ بلکہ کرایہ۔ کرایہ سرا۔ کرایہ ما زرتا کہ اودا ہنچیں مریض کاں، ہاں۔ کہ مطلب سیاد نی، وارث نی، نندگ جاگہ ہاں نی۔ نندگ جاگہ نی، بلکہ وہ ہوٹل ہاں گنجائش نہ کم۔ جی۔ گڑا ہما مردماں ما اودا رہائش دیں اور آئی تمامی ساز سامان مانا، آئی بستر بغیر، مطلب کچن ءِ ہر سہولت ہستا۔ ہستا، جی۔ اور گیس، بجلی، آپ، پنکھا سہولت، ہاں۔ مطلب شنگ کہ ما ہمود جاگہ دیں، وتی علاج بکنم، ہاں۔ اور پدا وتی ملک ءَ روانہ۔ ملک ءَ روانہ۔ باز وش، باز شریں چیزے۔ اچھا، مطلب ما دگہ چیزے چارتگ کہ نہ صرف بلوچ توکا، ہر قوم توکا ادارہ باں، لبزانکی گل باں یا کہ دگہ چیز بہ باں، اکیڈمی و کلب بہ باں، آہانی توکا مختلفیں وہد پہ وہد مختلفیں جیڑہ آہانی دیما کہ آیا شمئے ادارہ کہ ہستیں، شمئے ادارہ چوشیں جیڑہ و جنجالے ہست دیما اتکا؟ بہرحال ما اے چیزاں انچو محسوس نہ کناں۔ ہاں۔ کہ مئے کار توکا چوشیں اڑے یک جنجالے بیت ایں اور ما اے کارا چہ دلپروش بہ بیں۔ ہاں۔ یا کہ اے کارا مطلب یلہ دیگ ءِ جہدا بکنیں، بلکہ ہمے اڑ و جنجال کہ استاں، بازیں مردم استاں کہ آ مارا دلپروش کنگ ءِ مطلب کوشش کناں۔ کوشش کناں۔ ہستیں وڑے مردم۔ بازیں ہستاں، بلے ما اے چیزاں چہ الحمدللہ گیشتر مضبوط بیگا ایں۔ ہاں۔ اور اے ہمشانی اڑ و جنجال کہ مارا دیما برگا۔ دیما برگا، بالکل۔ اگاں اے اڑ و جنجال مہ بنت تو ما وت پروشت شکار بیں۔ ہاں، بالکل۔ جی، بالکل۔ شر، ہمے نادراہ، غریب فقیریں نادراہ کہ کایاں، شما آہانی علاج ءَ وت کنائینے یا کہ آہاں شما زر دئے کہ وتی علاج ءَ بکناں؟ بنداتی طور ءَ ہما ٹائم کہ ما کار کہ بندات آ ٹائم ءَ پیسہ جند داتا۔ ہاں۔ ہاں، مریض یتکا بھئی 50,000 روپیہ برو وتی علاج ءَ بکن۔ بکن، ہاں۔ بلے ما چارتا کہ اے طریقہ کار مئے غلط ہے۔ ہاں۔ ما اشانی 50,000 دئیگا ایں۔ ہاں۔ اور باقی وہ دیما 20 روپیہ خرچہ بیگا ایں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اور ما اشی لکھ روپیہ دئیگا ایں، باقی دیما یہ بھئی 30,000 روپیہ خرچہ بیگا ایں۔ گڑا یہ بابت مئے مشورہ، مئے سوڑا یہ بی کہ ما مریضا پیسہ نہ دیئیں، بلکہ ما گڑا مریضا وت ہاسپٹل بریں۔ ہاں۔ اور آئی ٹیسٹ بہ باں یا کہ آئی دوا و درمان بہ باں یا کہ آئی آپریشن بہ بی کسانی مزنیں، تو ہما مطابق اور ہما لمٹ مطابق ما گڑا ہما وتی سسٹم چلائیں، باقی مریض ما پیسہ دات نہ کنیں۔ اور اے وڑ ہم بیت کن کہ بعض مردم کراچی وڑیں مزنیں شہری توکا کہ آ جاگہ نزاں، اسپتال نزاں، چیزاں نزاں۔ ہمراہداری بھی ہستا۔ ہمراہداری شما کنیں۔ مئے ٹیم ہستے مکمل۔ ہاں۔ یا کہ مطلب جناح ہاسپٹل بہ بی، ہاں۔ اور ٹراما سینٹر بہ بی، سول ہاسپٹل بہ بی، اودا مئے کرا مکمل یک میڈیکل ٹیم جوڑ کتا۔ ہاں۔ اور مئے علاقہ مردم کا کہاں تکانسر مباں، ہاں۔ پریشان مباں، وت کہاں یک پریشانی، باقی اودا مئے سنگت ہستاں کہاں ہمراہداری کناں، اودا ڈاکٹراں پیش داراں، ٹیسٹاں کنائیناں۔ اور اگاں آپریشنی بی آئی ایڈمٹ کنگ، تمام مئے وتی میڈیکل ٹیم آ چیزاں ٹہینی۔ ٹہینی، ہاں۔ جی۔ مطلب، اے سجے کاروبار شما آہانی وت ٹہینی۔ بالکل، مکمل ہمراہداری بی اور مکمل ہرچی کہ مئے دستا بی، ہاں۔ ما جہد کنیں کہ اے کارا ما وت بٹہینیں۔ بٹہینیں، بالکل۔ نی پدا کائیں کمو فلمانی نیمگا۔ ما دیتگا یک وہدے تو تامرانی تہا ازمکاری کتگا۔ تقریباً من نزاناں، نام منا یاد نہ، تو مارا اے گوشت کنے کہ تو چنچو تامر تہا ازمکاری کتا و آ کجام کجام تامر بیتگا؟ ما تقریباً، مئے اولی تامر بیتا نوکیں دور۔ ہاں، نوکیں دور۔ نوکیں دور۔ جی۔ کہ آ تقریباً 998 منی ہیالا ما بندات کتگا، بلے آ ٹائم با ہما یو ایس بی وغیرہ یہ سسٹم نہ بیتگا۔ نہ بیتگا۔ ہما وی سی آر، وی سی آر سسٹم بیتگا۔ آئی ءَ چہ پد گڑا مئے دومی تامر بیتا جنجال۔ جنجال۔ جنجال ءَ چہ پد مئے یک تامرے بیتا ٹگیں کور۔ ہاں۔ ٹگیں کور۔ چارتا، ما چارتا۔ جی ہو، ہمے ایشی ءَ چہ پد گڑا ما یک کسے بندات کتگا سبق کے نام ءَ۔ ہاں۔ اور یہ مولوی محمد روانبد پیشن ہے۔ ہاں۔ ہمائی کسے ءَ، ہاں۔ بلے ما کمو ٹہینت۔ ہاں۔ تقریباً نیم گھنٹہ کار ءَ چہ پد، ہاں۔ گڑا ما یہ قصہ مئے کمو گڑبڑ بی کہ مئے ہمے، مئے شما وت ہمدا بحرین سنگتاں زوراک نام ءَ یک فلمے جوڑ کتگا۔ ہاں، انور آرٹ کتگا۔ تقریباً، ہاں۔ انور غلام پارٹی ءَ۔ ہاں۔ گڑا ما چارے قصہ ہمے یکیں چیزے۔ ہاں۔ گڑا یہ آہانی فلم پیسرا ریلیز بی، ہاں۔ اور ما وتی داشت۔ داشت، ہاں۔ ما چارے ما پدا اشی پدا دیما بیارے مردم ہمے گوشاں بھئی اشاں ہمے نقل دیما آورتا۔ ہاں۔ اشی ءَ چہ رند گڑا ما یہ چیزاں چہ دست کشی کو۔ ہاں۔ شر، تو اے مارا گوشت کنے کہ ترا ازمکاری شوق چتو بیتا؟ ازمکاری بہ بی یا کہ سازندہی تئی بہ بی، چتو ترا اے حب واہگ جی، یہ چون اشے کہ یک زمانگی مئے کرا بیتا، سنگت بیتگا، ما میوزک کلب بیتگا، چوک، ہاں۔ استاد لطیف بیتا۔ ہاں۔ اور دگہ بازیں سنگت بیتگا، ہاں۔ ہمے گیشتر ہمے علاقہ توکا پروگرام بیتگا، آ وہدا ہمے مند توکا ماہی بلکہ 30 40 بقول مردے کا پروگرام بیتگا۔ ہاں۔ یک شوق مئے توکا دتکا اے چیزا چہ۔ ہاں۔ کہ ما ہم یہ چیزا وار ماحول ہمے وڑ بیتا۔ ماحول ہمے وڑ بیتا۔ جی۔ ایشی ءَ چہ بعد گڑا یہ ماحول کہ یہ پرشان بیت، گڑا پدا ہمے ازمکاری ہمے سنگت ہے، وحید شوہاز وغیرہ شا فلم میں جوڑ کنگا تھا، ہاں۔ جنجال فلم ءَ۔ ہاں۔ گڑا آ کہ ما نوکیں دور کشتے، آ تو انچو ما سرسری۔ ہاں۔ باقی یہ وحید شوہاز ءَ کتا بطور ہیرو منا پدا کاری گپت۔ کاری گپت، ہاں۔ تو کسانی شوقی مارا پاد آت۔ ہاں۔ مردم مارا دلبڈی دا، مئے فلم چارگ بی۔ چارگ بی، ہاں۔ گڑا ہمے رنگا ما یک دو فلم دگہ انگت دیما کار کناں کو۔ جی ہو۔ شر، موجودہ وہدا کہ بلوچی تامر کہ اڑ بئیگا، ہمے مردم کہ تامر اڑ کنگا، تئی ہیالا آ کجام تامر کار انت کہ آئی تامر، تامر گوشگ بہ باں؟ چوناہا پدا گپ اش انت کہ اے ہستیں وہدا منی جند گیشتر اے چیزاں چہ سک دیر انت۔ ہو۔ مارا وہد نہ رسی۔ تو تامر نہ چارے؟ تامر باز کم، کسانی 2 منٹے دیا ما مپتا تو کوشت۔ بہرحال شے کہ ما چیزے چکے پیسرا چارتگاں۔ ہاں۔ اول، بہرحال من ترا نوشاں کہ تو ہاں۔ بحیث ازمکار منی دیما ئے۔ ہاں۔ یک کہ تو فضل حیات منی دیما ئے، یک سنگتی ئے۔ ہاں۔ بلکہ بحیث یک تامرکاری اگاں من ترا بسمجھاں، بچاراں، ہاں۔ بزاں کہ تو ادا نہ ئے۔ ہاں۔ من ہمے سرپد باں کہ شما یک شریں وڑیا تامران تہا کار کتا۔ ہاں۔ چو کہ دگہ سنگت بیتگاں، ہاں۔ شریف بیوس، ہاں۔ یک شریں اداکارے۔ ہاں، بالکل۔ اور مئے یہ دگہ سنگت بیتگاں، شمئے ہمراہ داری کتا، چو کہ جنید پنجگوری۔ پنجگوری، ہاں۔ اور واجہ عارف لال۔ ہاں، بالکل۔ اور دگہ ہما مئے عمان سنگتاں۔ ہاں، بالکل۔ سعید، ہاں، سعید شاد۔ سعید شاد بہ بی، جی ہاں۔ یک جنید نور بہ بی۔ جی ہاں۔ اور بہرحال، چون اشی کہ شن تامر مارا بغیر شن سنگتیا دوست باں۔ دوست، جی ہاں، اور بالکل۔ چوش کہ مئے پجاروکاں مارا گیشتر دوست باں۔ دوست باں، بالکل۔ جی ہاں۔ شر تئی ہمے مردمانی کہ تو نام گے ازمکار اندر شریں، او اشاں چی ابید، تئی دوستریں ازمکار کئے؟ آ کجا ازمکار ہیں کہ ترا آئی ازمکاری دوست بی؟ بہرحال، ما ہمے سرپد باں من ناراض کناں ترا یکی گمانی۔ ہاں۔ نہ، بلے حقیقت، نہ، حقیقت زانے چے، منی جند چونا اشی کہ دروگے تعریف کسا نہ داں۔ ہاں، اے منی اصول ہے۔ بالکل۔ شرے نا، من کسا دروگے تعریف نہ داں، تو ازمکاری منی دیما ئے۔ ہمے تامر کہ تو چارتگا۔ ما ہمے تامر چارتگا، گیشتر منا حفیظ لالا مطمئن کتا۔ زبردست، بالکل۔ ٹھیک ہے نا؟ منی وتی دل پسند ہے جی، حفیظ لالا منا مطمئن یہ وجہ کتا کہ ہر چیزا فٹ بیگا ہیں اور وتی ازمکاری شریں وڑے دیما برگا ہیں۔ ہاں، بالکل۔ اچھا مولا جان، ترا تقریباً 2 ماہ بی کہ تو خلیج تر و تاب در اتکگے۔ جی ہاں، بالکل۔ امارات ہم شتگے، عمان ہم شتگے، ہنی دا بحرین اتکگے۔ تو خلیج بلوچاں چے وڑا گندے؟ بہرحال، ما ہمے سرپد باں کہ آ محبت، آ مہر، جی۔ آ تفاقی کہ مرچی خلیج انتو گندگ بی۔ جی۔ اور مئے وتی علاقہ انتو انچو گندگ نہ بی۔ جی۔ منی واسطہ خاص کر ما وتی ذاتا گوشاں کہ امارات بہ بی یا کہ عمان بہ بی یا کہ ادے بحرین سنگت بہ باں۔ جی۔ اور من گوشاں کہ من ہمینچو آں بگوشاں کہ ہمینچو آں منتا بکناں، شکر ادا بکناں، من یلا من کت نہ کناں کہ من سک باز مہر داتا۔ جی، بالکل۔ اچھا، دیمترا احساس ویلفیئر آرگنائزیشن ءِ بہ بی یا کہ تئی وتی سازندہی یا کہ شاعری یا تامرکاری بہ بی، دیمتر شمئے ارادہ چی آں؟ تئی، شمئے احساس ویلفیئر کہ ہستیں یا کہ تئی وتی جند ءِ، دیمتر شما چے کنگ لوٹے؟ بہرحال ما یہ سرپد نہ باں کہ ما پدا میوزک نیمگا برواں۔ ہاؤ۔ یک ما یہ ہم سرپد نہ باں کہ ما تامر میوزک اچھی چیزے۔ میوزک و شریں پڑے شریں پڑے، بلے مئے توکا لتے یک اچھے طبقہ استاں۔ ہاؤ۔ خاص کر، مثال، میوزک تو باز شکل آئیں، ما ہے بینجو جتا۔ ہاؤ۔ تقریباً 11 سال۔ ہاؤ۔ ما شریں گشندن گوما، نامی گشندن گوما بینجو جتا۔ جی۔ بلے مئے توکا یک اچھے طبقے ہستیں کہ آ یہ چیزا انتہائی خراب سرپد باں۔ خراب سرپد باں۔ ٹھیک ہے نا، آہانی حال ہم دارگی ہیں۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے نا، ما لوٹاں کہ ما، منی شوق ہے، ہاں۔ ہما شوق ہے، ہما جذبہ ہے، منی توکا انگا موجود ہستاں۔ ہاں، ہست، جی۔ چوک میں داتگیں سنگت میں ہستاں اور کدی کدی میں سر کپی گو سنگتاں۔ ہاں۔ اگاں بینجو منا دے، من نوشاں بھی من نہ جنانی۔ بلے ہما سوسائٹی دارگ، ہاں، ہاں، ہما قول، ہما انگریزی ریفریشمنٹ پہ سنگتانی ہاترا۔ سنگتانی ہاترا، گڑا ما کم کو اگاں ساز یہ جنا، اگاں کم کو شغل کنے۔ ہاں۔ تو ما چاریں کہ ہمے چیز پہ سوشل کہ باں، ہاں۔ بازیں مردم پدا ہم یک طبقہ، ہما طبقہ کستے، ہاں۔ آ چو کم کہ دلگرانی نیمگا رو۔ دلگرانی، بالکل۔ باید تو یہ چیزا مکم۔ ہاں۔ تو شانی حیال دارگ واسطہ مکم و ترا، ہاں۔ فہرست دارگا۔ دارگا، بالکل۔ جی۔ اچھا، باقی تو منا یہ جست کو کہ ادارہ شمے آئندہ لائحہ عمل۔ ہاں۔ بہرحال ما ہما وہدا یک شریں منزلے ءَ سر بیت کنیں، ہاں۔ کہ مئے کرا یک شریں اماؤنٹے بہ بی اور مئے کرا شریں کمکار بہ باں۔ ما گیشتر علاج بابت ءَ انچو پریشان نہ ایں۔ کراچی ءِ توکا چہ مئے سنگت ہستاں، ما راہ و دراں زانیں شریں وڑیا۔ ہنی اے وقت توکا مئے ضرورت کراچی توکا گیشتر، مطلب، خون ءِ سک بلائیں مسئلہ۔ ہاں۔ خون بابت ءَ مئے قوم، مئے بزگ بوتگ، آپریشن بان سک، the donor نے پریشان ہم۔ ہاں۔ تو ما چیزے گوں سنگتاں مشورہ ہمے کتا کہ کراچی توکا مارا الگ احساس ناما اول اش کہ وتا یک بلڈ بینک جوڑ کنگ بہ بی۔ ہاں۔ کہ مئے علاقہ مردم پہ خون واسطہ بزگ مباں، ہاں۔ پریشان مباں، تکانسر مباں۔ جی۔ اگاں ما یہ واہگ پورا نہ بی، گڑا ما یک اٹیچمنٹ انچیں کہ لیبارٹری بہ بی، کہ بلڈ بینک بہ بی، ہاں۔ کہ اودا مئے قوم واسطہ یک انچیں راہی دری پچ بکنیں کہ اودا مارا ہون ءِ پریشانی جنجال ختم بہ بی۔ ختم بی، بالکل۔ جی ہاں۔ بالکل۔ اچھا، ایشی کہ شما کجام وڑیں مریضانی علاج ءَ کنے؟ مطلب، اے و ظاہر ہے کہ ہما مردم کہ تنگ دست آں، ہاں، علاج ءِ وس و واک نے۔ نی منی گوشگ مطلب ایشی کہ ہنی منا تو ذاتی طور زانے، من تی سنگتاں، تی پجاروکیں مردمی آں۔ او یک مردمے تو ہچ نزانے، یا کوہی یا گریشگی گی۔ جی ہاں۔ جی۔ نی شما دا کجام مردم گیشتر اہمیت دی؟ وتی سنگت ءَ نزدیکی مردم ءَ یا کہ ہر بلوچی غریب و فقیری ءَ؟ گپ شیں کہ دا دو گپاں۔ ہاں۔ یک شیں کہ تو دا دو جستاں۔ ہاں۔ کہ وتی کنے یا کہ درآمد۔ ہاں۔ یک شیں تو سنگت کنے، پجاروک کنے۔ اور یک شیں تو آئی پجا نیارے۔ ہاں۔ دوم گپ شیں تو شیں کہ بس شما بلوچ علاج کنے۔ ہاں۔ منی ذہن شروعات ءَ چہ یک بچا انسانیت یک انچیں چیزے۔ ہاں۔ آئی توکا علاقہ پرستی، یک سنگت پرستی یا کہ مذہب پرستی۔ ہاں۔ چوشیں چیزانی اصل منی جند منوک نہ ایں۔ وہدے کہ من یہ خدمت زرتا، جی۔ بلوچی بی شر، اگاں دگہ در قومی بی شر، بلے ما انسانیت خدمت کرنا۔ انسانیت خدمت۔ ما یہ سلوگن داتا کہ مجبور۔ ہاں، بالکل۔ لاچاریں، مجبوریں، چاہیے آ مئے پجاروکی بی، آئی ہچ مجبوریں۔ وڑیں دسترس نہیں۔ دسترس نہیں، جی۔ آئی علاج ہچ وڑیں راہ و راہبند ہے، وت کرا دسترس در بند ہے واسطہ۔ ہاں۔ گڑا آ چاہیے مئے پجاروک بی شر نہ بی شر، مئے ہم زبان بی شر نہ بی شر، ہاں۔ یا کہ کول مردے گا، کجام زبان ءَ گپ جاں، ہاں۔ کجام لہجہ گپ جاں، یا کجام جاگہ نندوکے۔ ہاں۔ مارا گوشت واسطہ نہیں ہے۔ بچا یہ قوم ہے، ہاں۔ پہ ثواب دے گا تے۔ ہاں۔ تو ثواب کارا منی حالاں دگہ گچین اور ریا رو، یہ چیز منی جند وتی ضمیر یہ چیزانی منوک نہیں۔ بالکل، بالکل۔ جی ہاں، مئے کرا درستانی مانا یکے۔ ہاں۔ بہرحال ملا جان، تی ما باز باز منتوار ایں کہ تو وہد کشے تو مئے اے ساچان دیوان ءَ اتکے، گوں ما ہمنیاد بیتے و مئے جستانی شریں وڑیا جواب دا۔ ما امید کناں کہ مئے چاروکاں مئے مرچی نیاد وش بی۔ مئے دیوان گڈ سرا اگاں تو پہ ساچان مئے چاروکاں یا کہ پہ بلوچ راج اگاں کلاہے دئیگ لوٹے، او تو وتی کلاہ دات۔ پدا جان تئی ہم لک منت اور تئی پروگرام ءِ، تئی چینل ءِ، ساچان ءِ۔ جی۔ ہم منتوار ایں کہ یہ منی وش بہتی ایں چونا کہ ما شمے کرا دا موجود ایں اور تو تئی وتی مہر ءَ مولا جان۔ مئے دیما موجود ایں، یک بلاہیں، منی اللہ منی واسطہ یک بلاہیں شرفے۔ مہربانی۔ اللہ پاک شمارا عزت بدا۔ منی گوں کلیں بلوچ راجا، ہما کہ آ ملکا نشتگاں یا کہ در ملکا نشتگاں، ما ہمے سرپد باں انچو کہ مئے ادارہان گوما، یہ کو من نوشاں کہ بھئی بیائے احساس ءَ ہوار بے، ہاں۔ گوں احساس ءَ ہمراہداری بکنے، ہر ہما فلاحی ادارہ ہستاں۔ ہاں۔ اور بازیں مردم ہستاں کہ ادارہانی سرا بھروسہ نہ کناں۔ ہاں۔ اور آ انفرادی کار کنگا، آہاں بھی بس زبردست۔ ہاں۔ ما وشیں بلے ادارہ کہ بندوک بہ باں، ادارہ مضبوط باں۔ جی، بالکل۔ ادارہ دیما شریں وڑا کار کت کناں۔ اور مئے لوٹ اور مئے گزارش گوں ملک اور در ملک ءِ واجہیں برات و کماش و بانکیں گوہاراں گوں ہمیش ایں، گوں ادارہ نزدیک بہ باں۔ اور چیا کہ ادارہ شمے دیما کار کنگا، شمے وتی ادارہ، چونکہ ہمے ادارہ بھئی تئی بیماراں ہم علاج کنگا ایں، ترا رہائش ہم دئیگا ایں، ترا ایمبولینس ہم سہولت دئیگا ایں۔ جی۔ اور ترا دگہ آپ سہولت، بازاراں آپ مہ بی، اودا آپ سہولت ہم دئیگا ایں۔ جی۔ منی خیال ءَ یہ 3 سالانی درمیان ءَ، 1-2 سال درمیان ءَ، چہ شمے بزاں کہ ہما بلوچ راج ءِ ملک اور در ملک ءِ سنگتانی، براتانی، یک مئے بانکیں گوہارانی کمک ءَ یہ کار دیما روگا۔ جی۔ تو ما ہمے سرپد باں کہ بلاہیں جہدے۔ جی۔ اور یہ کار واسطہ باید ایں کہ ما بدگمانی مکنیں۔ مکنیں، جی۔ دل کل کے، ہاں۔ چونکہ آدگہ قومانی ادارے ہم۔ ہاں، بالکل۔ کہ آ سال توکا کجا رواں سر باں۔ سر باں، جی، بالکل۔ اور ما سر جنیں، پاد جنیں، ہمدا اڑتگیں، مانگشتگیں، دنیگا۔ ہاں۔ تو منی کلا گوں ہمے وتی بلوچ راجا، وتی کماشاں، ورنا، ملک در ملک ءِ گوں دزبندی ہمیش انت۔ بہرحال، انچو کہ گراؤنڈ ءَ ما جہد کنگا ایں اور شمے کمکاں چہ۔ جی، بالکل، بالکل۔ وہدے شما کمک کنے مارا، ما دیما شت کنے۔ جی۔ ادارہ یک گاڑی مثال ہے، آئی پیٹرول شمے کمک کن۔ کمک کن، بالکل۔ وہدے کہ ادارہ کمک رسی، ادارہ دیما کار کن۔ کار کن، جی۔ کمک نہ رسی، سرکاری فنڈ و دگہ راہ و در کمک مارا نی۔ نیست، جی۔ گڑا ما اوشت آماچ بیں اور باید ہمیش انت کہ ادارہ اوشتگا میلا۔ میلا، بالکل۔ انچو کہ مئے دگہ دسترخوان رمضان ءَ ما جتگاں۔ ہاں۔ چار دسترخوان ءَ اور یک ہستیں بالکل کنٹینیو سیول ہاسپٹل تربت ءَ۔ ہاں۔ آیا مریضاں نادراہ بز کاں اودا ما احساس نیمگا فری دے گئے۔ فری دے گئے، بالکل۔ نام احساس نہیں بلے کمک کر تو ہے۔ ہاں، جی، بالکل، بالکل، ٹھیک ہے نا؟ بالکل۔ ایشی ثواب ہاں۔ ہاں، جی۔ اور مئے بالکل مئے ایمان ہے کہ اللہ رب العزت مارا چرے کار انشاءاللہ خوش بی، راضی بی۔ اور ما شما یک جاگہ بہ بیں، اتفاق بہ بیں اور ہمے کارا گوں اتفاقی دیما بہ بریں۔ بالکل، باز باز زبردست۔ گلیں چاروکاں، اش ات مئے مرچیگیں مہمان، احساس ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ ملا لیاقت ولی، کہ آئی ءِ شما سجیں گپ گوش داشتاں۔ انچو کہ ملا لیاقت گوشگا کہ ہر ہما فلاحی ادارہ کہ ہستاں، ہر ہما ادارہ کہ آ پہ بلوچ ءَ شریں کار کنگا آں، پہ غریب و فقیراں کار کنگا آں، پہ آہانی علاج معالجہ ءِ واسطہ وہد دئیگا آں، بایدیں ما گوں آہاں نزیک ببیں و آہانی تعاون ءَ بکنیں و آہانی مدد کمک ءَ بکنیں۔ شمئے باز باز منتوار۔ اور مدامی وڑا یک رندے پدا ما گوں شمارا دزبندی کنیں کہ مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنیں۔ منتوار۔